كل حجت من الحسن عسكري علیہ السلام صلواتك عليه وعلى آبائه في هذا ساته وفي كل ساعه من سات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد ايمان والے صلوات بلند صلوات میں پڑھو جو اللہ نے چودہ کو صلوات لائق بنائے اللہم اے جل بابا گھر حاضری لازمی ہے قسم خدا دی جہان اندر اے جو بھی کر دن کمال کر دن چار سترہ سرائے زبان دیا قسم خدا دی جہان اندر اے جو بھی کردن کمال کردن اے شہنشاہ انت خیر خواہن اے اجڑیاں کو بحال کردن اے شہنشاہ انت خیر خواہن اے اجڑیاں کو بحال کردن نکے جے کم دی خاطر تو راہب کول سرور زگیہ کیوں ہیں اے رزق دے من یا پتر دے من تکم محمد دبال کردن صلوات پڑھو میں ذکر اللہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصلاه الحمد لله رب العالمين هو العاقبة للمتقين والجنة للمؤمنين بلند صلوات الصلاة والسلام على غریب آدم میرا راک نیرا میری دھی ڈر گئی ہے میں کو کیوں مجبور کرے دے او کوئی جرم تا جسا کیوں وال وال کے مظلوم کو جھنکار جی بابا بلاؤ ایم لکھ دفا کا میرا راک نیرا مظلوم ہمیں کیوں مجبور کرے دے او کوئی جرم تا دسا کیوں ول ول کے مظلوم کو جھڑکا دے دے رن ایک بار دا بابا تیرو رو کے سیدا دے جیندا کلمہ پڑھ دے میں پتھا رہا ہوں پیا ہوا تازی کریں دے شریف دا پتار اے آٹوان جو را میری تھکی ہوئی بے بھلاوی دھی آنے پردے سلامت ہونی کوئی دکھ نہ دیکھیں ذکر دا صدقہ جدہ ہر غریب دے گھوڑے دیوا کے جات پائے اکبر دے بابے دا کھنائی سامن دے بدلیں اچھارو نئی کربلا دا غریب تیرو رو کے سیدہ دے ارمان کرے سے گلتی دا او میری ہوا گئی دا کولا نئی غریب آدھ میں وسدا رسدا آئیو جڑو سام دے کتال دے وچا ہاتھ پار
چار نہیں کر بلا دا غریب تے رو رو کے سیادا دے میدا ست کو پانی اے ہاتھی بن ویسی وا میرا پیاسا پتار سما نہیں میرے نال خاتون دیا دیا لوا میری جنگلے بھیڑ رولا نہیں درجہ بلاؤں دو من باب صبر حسین شاہ بھی حلال دے اوئی تھی ایک رکھا جیا وین پڑھ دے ہوں دے ان وہ وین پڑھنا چاہنا بزرگ پڑھ دے ہوں دے ان گین آیا شاہ کور کربلا ہاتھ واگ گھوڑے وچ پا کے ودا روے صبر ہائے اماں وانگو ہاں نال لیے سگر لا کے غریب حسین رو رو کے ودا دے عباس بھرا اوئے تو خیمے لا ودا یا کے نیر وہاں کے میں کو سون رہے سامین مطرم مسیحت بھی پہن زاکر علی محمد عزیزم جناب بجان حسن بھٹی آپ پیروا ہی قبیل ہے اتنی سردی کوئی نہیں بلا فصل دے منڑ والے تھوڑا تھوڑا گتشنی